السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ میں امید کرینا کہ تساں سارے دوست ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ میں ارادہ کیتا ہے کہ ٹائم لیپس گھنساں، شام the time ہے۔ ٹائم لیپس تہاکوں سمجھا ݙیواں، ٹائم لیپس کیا ہوندے، یعنی کہ سورج اگر لہندا پئے نا، اوندی ویڈیو ریکارڈ کرݨ واسطے ٹائم لیپس لویندے۔ او جلدی ساکوں تیزی اچ ہک 10 سیکنڈ دی ویڈیو ریکارڈ کر کے ݙے ݙیندے۔ تاں موسم تہاݙے سامݨے، سورج کیا نظر ہی کائنی آندا کھڑا کجھ ہے۔ ݙیکھ سڳدے ہو تساں آپ ہی۔ اتھاں ہݨ میں کیا ٹائم لیپس گھناں؟ کاں میکوں ݙیہدا ویندے بھئی کیا تھی ڳیا ایکوں۔ اے ٻاہر دا منظر۔ اڄ موسم بالکل خراب۔ آپ تے سیلفی بݨیندے، ہائے، ہائے، ہائے۔ اڄ ہی ویندے موٹر سائیکل، ثناء اللہ۔ آ مارا ہی جا، ویندے نہیں ویندے۔ آ بابے بس نیٹ کیتی آندے۔ اے دوستو، ہاسپٹل ساݙا سرکاری۔ Vlog. I am making vlog. یہ چاچا بیٹھا ہے۔ یہ بکریاں پھر رہی ہیں ادھر، دوستو۔ ساݙا موٹر سائیکل لڳا کتھی ڳئے۔ نیٹ ابھی وہ آ رہا ہے، لڑکا لے کر آ رہا ہے سامنے۔ یہ پاکستان کا جھنڈا، زید حسین۔ سکول میں سارے بیٹھے ہیں، ڈھبی وغیرہ۔ ہمارے احترام میں کھڑے ہو رہے ہیں۔ وہ چلو، لالیاں، لالیاں شور مچا رہی ہیں۔ موبائل تے لڳی سدھی۔ ٻول ہݨ ول۔ یہ دھپی کھیل رہے ہیں، کھیݙدے پئن سرائیکی اچ۔ یہ راجہ شیراز۔ ایݙے ݙو بندے کھڑے ہن، ہک اے تے ہک اے۔ رانا حسنین۔ قطب فرید، حق فرید یا فرید۔ اے چھوہر نیٹ گھلی آندے۔ اوئے ہوئے ہوئے۔ کل آلا ولاگ میں اڄ شوٹ کریندا پیاں، کیونکہ کل تہاکوں ݙکھاوݨ واسطے کوئی چیز ہے ہی کائنا، لیکن اڄ ݙکھاوݨ واسطے ہے ہک شے۔ اے ݙیکھو۔ اے سامݨے سورج نکلدا۔ اے دوستو، سامݨے تھریشر لڳی کھڑی ہے۔ اتھاں میں توڑی پاروں نہیں ڳیا، اتھاں مٹی کافی زیادہ ہے۔ تے تہاکوں پتہ ہے ول ایں سائیڈ تے ہارویسٹر لڳی ہے، او سامݨے۔ ہݨ دوستو، تہاکوں پیش کرینے ہیں بارش دے کجھ سینیمیٹک شوٹ۔ تاں ہݨ امید کرینا کہ اڄ دا ولاگ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر پسند آیا ہووے تاں ویڈیو کوں لائک کریسو تے جیڑھے دوست ساݙے چینل تے نویں ہن، ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو تے اے ویڈیو اپݨے دوستاں نال وی شیئر کریسو۔ تاں ملسوں نویں ویڈیو چ، ہݨ ساکوں اجازت ݙیوو، اللہ حافظ۔